عزیز، روزتان بخیر و شادی باشد. حاضر من بیرون برآمدم. مغازین باید روم یا دوچی در کار برای افطار تیاری دیدن در کار. اول ای مغازین خریم، بعد خانه رفته یکم چی میپزیم. در کار از ما باید پیاز خرم. از من در اوچی را دسته بکنم. نمیخواد با من در کار بود خریدم. اکویز خانه میرم برای افطار کنم. در مغازین بر اومدم. خود چیزا خریدم. هلا باز بینایی که از خونه رام تا خونه رسیدن اوزای دستم میشکند بستم. این درخت نبینیم چقدر خصوصی جان همه گو کده. امروز مادر باران بارید. باران زمین های ما همه تره حقیقی نگه هوامون گرمه. بعضی درختان که یکم خیلی میباین و یا گل کردگی هم. من حاضر خواستم که پونچیک تیار کنم. امروز من ولاکی پزنده تاجیک را تماشا کردم و من خیلی پونچیکاش مقبول شد. ای روی ریسیپی پزنده تاجیک حاضر من پونچیک تیار میکنم. در اینجا من ملکه را کمتر گرم کردم، در درونش شکر انداختم. اکنون من تخم میاندازم. یک دانه تخم به ما در کاره. تخمه که داختیم میکوبیم و میخواه که شکرش کمی آب شود و دروژ را همراه میکنیم. دروژ را که همراه کردیم دهانش را همیخواه میکشیم که کمی ایستد. با ما 600 گرم مسکه در کاره. مسکه رو آب میکنیم و در خمیرمون اضافه میکنیم. همیخواه همه شکفته یک جایه کرده آرد میکنیم. بعد خمیر رو میشوریم. هم رسید. از ما پونچیک میپزیم. من کانالی پزنده تاجیک رو تماشا کردم. اون یک چند نمود طرز تیار کردنی پونچیک رو نشان داد. از من از همه همون نمودش تیار میکنم. این ریسیپی پونچیک رو من از کانال پزنده تاجیک دیدم. شما هم میتوانید در آمده ببینید. خیلی ریسیپی آسان بود. از این رنگی پونچیکایی
پزنده تاجیک بپزیم. پزنده تاجیک دوش ندارم. من از بکل و کلیشکه استفاده میکنم. ана пончики мо ҳам тайёр шуд. ҳозир мо мепазем ва як намуди дигарша тайёр мекунам. бинед чӣ хел пончикҳои нағз омад. ман ҳамаша пухтам. акнун дуюм намудаша тайёр мекунем. ва мо пазанда таҷик нишон дод ки ҳамин хел гирифта хамирро аз байн чорта карда бо як бор дигар бо аз мобайнашон мебурем ва каме суроғӣ карда як тарафашро дар даруни инаш меандозем. дар пазанда таҷик нишон доданд ки ҳамин хел карда мефикрам. мобайнаша шикоф мекунем. ҳамин хел ҳамин хел ёд гирифтам. ана ман ҳамаша ҳамин хел тайёр кардам. ҳозир акнун мепазам. ай манам ҳамин хел хушро омад. ҳозир инам тайёр мекунам. ана пончикҳои моам тайёр шуд. раҳмати калон ба пазанда таҷик. раҳмат барои ҳамаи шумо.
رحمت که مرا دستگیری میکنید. در پناه خداوند باشید همتان. تا ویدیوهای آینده با من بودن را فراموش نکنید.